والمعبود إني تكبر ما الرب ربي يجان وإني المعبود تكبر ما والدليل رقم كان رب قوله جل الله تعالى هذا قلت يا أيها الناس يا نمه اعبدوا ربكم ربي كيسا كبرا الذي ربي سنو خلقكم كإسن أومه إسن كفامتي والذين إسانا اللي كأوم من قبلكم إسنين درت كدبرا لعلكم تتقون أكسن الله سدارته واللي قرتي أوما كان أومه مالي لعلكم تتقون أكسن الله سدارته الذي الله سنو جعل لكم كإسن بقول الأرض دجيتنا كإسن بقول ما نقول جنان فراشا أفا كلامه كرافة أكا في الكيس يا وجهه وصدقين تنرن دينا يتكمل يوم الرجل سلا وني كوبي كورتي نمت الفجرات يكمل فراشا والسماء سميتنا كيسني ودسني بناء جتان إجارمت مبنية تيواسي والله اللي قمتن نمني سمينا لأبو نجرة سنغانا كم كم وان بريد جو أرجع نقول قمتا سمي يرون نقول كل ستون وأنزل من السماء إذا سمي الرابوس سني ماء بشان كسمي الرابوس سمي جتون كل مرتفع أولوتان أو ما سيوليت لغة تكاس يعني كنافو بشان سمي الرابوس جتون أوليتان خرفيت بشان حقيقة سمي كيسا كتنبو سمي بكمتو سن كيسا دومي سكرتي ربي وليتي كبه دومي سن كيسا كتيا دومي سكان أمو يرو تياران ديما إرى دبراني ديما إني سجالة جي بكت الله تيارة چول دبر تيارة چول دبر سيغتي روبا روبا وأنزل من السماء ماء جتون دوبا سمي جتون كل مرتفع قلوتنا أسي أوليتنا فأخرج كباسا به بشان سن كباسا الله من الثمرات فرولرا رزقا لكم سنياكسون أبجتشا رزقا لكم سنصور أبجتشا رزقا لكم سنياكسون أبجتشا دوبا ربي أكنا كان فلا تجعلوا هنقدنا لله الله هنقدنا أندادا هريولي فكاتولي هنقدنا في وأنتم تعلمون أي أنه لا ند له حال اسم بيتني ربي هريا هنقبو حال بيتني وأنتم حال اسم تعلمون بيتني أنه لا ند له الله كان هريا إسافنجو حال بيتني قال ابن كثير رحمه الله ابن كثير نجي صاحب تفسير بكمال عماد الدين أبو الفداء إسماعيل بن عمر القرشي الدمشقي الحافظ المشهور صاحب التفسير والتاريخ من تلاميذ الشيخ الإسلام ابن تيمية بلد الشيخ الإسلام ابن تيمية إنما تفسير لسان كمال بأمر تفسير الدعوات تفسير لسان تفسير الدعوة كما قريبا شاجدو ورا غندا مسيح تفسير الدعوة كما شاجدو مرتي ورا غندا كناس مسيح توكو كوني ورا إمام توكو توكو ورا غندا غلغلا وايا دچي تفسير ابن كثير توكو بيچو تفسير لي قوتيبولا في دلدلتا في مالي وردتي قرآن تفسير ابن كثير توبة تفسير ابن كثير كدرس أمو الشيخ محمد بن كارو الهرري أقام ما في كتاب. طيب ها؟ ها؟ ما الدعوة الآن؟ دعوة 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 تفسير دعوة. تفسير دعوة تفسير عبارات. وأنتم تعلمون تفسير دعوة توكو جت ابن كثير مسلم. آيات القرآن دليل يدوسي بيت حديثة اللي أكسوسي سيبت آيات ذكرت دليل آيات أدى أدى يوفيده حديثا وقوفيده والدي كرج. قال ابن كثير رحمه الله درسا سيور قراته من درسا نبي درسا كتبته آيات برات ابن كتبته أكم قلت واتك قوتشون دنديسه واتك قوتشون دنديسه برسيسا akkasi ilaaluu qaba. Hadiisa dheeraa inni achi kaasee fide dhuga ayat sanii wal fakkaata wal fassara ni bareeda. Ayanni biroo sadee galtu akkasi ni jirti ni bareeda. Yoo ati achi kaatee barataa gaafatte barataan ibaaraa takkitti malee quban qaba. Dila sirra qaleessaan fidoo jettee takka illee fiduu hin danda'u. Isa maa bilaashi yeroo irraa fixale barbaachisa barbaachisa. Kanaafuu wanni mucaaradaa wal gadi tokko tokko yoo jiraate wanni darasaa barbaachisan mucaaradaa ibaaraa haqu lafziin akka hin banne macanaa muraadaa argamuu qaba. Macanaa muraadaa malee yookaan namni akka biraa fassara beeka akka biraa yaada. Laa yamutuuna fiihaa walaa yaxyaa jennaan gaaf tokko jannata ibidda keessatti hin du'anillee hin jiraatanillee jennaan maal jechuudha jedha. Kam jechuudha? Namni yoo du'e yoo jiraanne akkam ta'e? Amma kun tafsiiraa jawaaba eegduuti. Ma'anaa muraadatti yoo du'e yoo jiraanne akkam ta'a maal jechuu akkam hafe? Laa yamutuuna fiihaa walaa yaxyaa hin du'anillee hin jiraatan jechuudha. Namni yoo kan du'e yookaan hin jiraatu. Ibidda keessatti hin du'anillee hin jiraatanillee akkamii? Jiraatanii jiruu bareedduu hin jiraatan. Du'anii nuyin keessaan baatu hiraaraa jiraatan jechuudha. Kun amma ma'anaa muraadaati jechuudha. Ma'anaa muraadaa barbaachisa. Yoo ma'anaa muraadaa bira hin jiraatin qileetti oofa namni tafsiira. فهمتم؟ قال ابن كثير رحمه الله الخالق لهذه الأشياء إنه هو أنت رؤومات هو المستحق إن سرك قدرتا للعبادة كبرتك قدرتا. الخالق إنه مات لهذه الأشياء وهو أنت هو اسمته المستحق قدرتا للعبادة كبرتي ستك قدرتا. وأنواع العبادة قصوى العبادة لا التي قصوى سنو أمر الله بها كالله لتأجج مثل الإسلام فكات إسلام الناس إسلام الناس إلى ربي جل وعلا. والإيمان فكات إيمانات إيمان يجون تغمس قلبي. والإحسان فكات إحسانات إحسان يجان أكمل الله سيربتي الله كبر. طيب أكن أكوان ربي سيربتي ربي غفرت مال جأما عبادة جأما أجل إحسان جأما إحسان جأما. آية إسلامي ناني هنا ربي جل وعلا وجمتي جل iimaanni ammoo amantii qalbiiti. Waan qalbii namni qofaatu beeku. Kan ilmi namaa kana gubbaa kanarraa kan nama mul'atu. Kun haala islaaminaati. Muslim jetta jechuudha. Kana laaltee kutamiinsa isaa kana laaltee isaan ibaada dalagu. Mu'min jechuu hin dandeessu ammoo. Namni kun mu'mina jechuu hin dandeessu. Mu'minummaa isaatiin beektu. Mu'minummaan amantii qalbiiti. Namni kun qalbiin isaa dhugumatti islaaminaa fudhattee dalaguu jira moo akkanuma dalaguu jira jechuu rabbi qofaaf beeku. Kanaafuu nabiin keenya saabdicha dhoorge jechuudha. Mu'mina jechuudha. Gaafa eenyu ture? Rabbi Auf Usmaanii miti. أو مسلما أو بل قل مسلما. طيب هاي. Eenyu yaadata? Sahaabtonni gaafa Makkarraa dhufan qariyaa baasanii godhu Madiinaadha. فقال عثمان بن معظوم عثمان hixaan gartee intala saniif qabee عثمان بن مسعود نوبه وأسكناه في بيت الأمر كان كيف تسمنه قام كان جلال فيه أرى الرقاسي ما شانتي عليك دور جنة تو إني مؤمنة جسد البنان ما أنت سبيس خجل رسولك بيه. دوبا فقال لنا عثمان بن مسعود فأنزلناه في أبياتنا ما نكين كيس قبسيفا حديث البخاري من العلاء يسير مدته عثمان بن مسعود رأى كتاب باتي في قرية قودتني warra muhaajirtoota kan hojii Madiinaadha. Inni kun dhukkubsatee du'e duuba. Achirratti gaafa shahaadatii alayka laqad akramaka Allah. Rabbumaan sii kabaje jetteen. Anaan ragaa sii baa jennaan achirratti homaa yudriika. Homaa yudriik maaltu si beeksise jee. Akka inni gartee kabaje. Rasuulli akkana jennaan. قلت لا أدري كان بيك والله جت. قال ما هو فقد جاء اليقين إني لا أرجو له على خير من الله عن كيف كجلام يا رسول الله. أجرت جاء المؤمنة مال سن جنة مسلمة جئ. طيب والله إني لأرجو. فقلت بأبي أنت يا رسول الله فمن يكرمه الله جد نعم ربي سكما جوين يوكا كلام كبجين. فقال أما هو فقد جاء يقول والله إني لأرجو له على خير والله ما أدري وأنا رسول الله ما يفعل بي. قالت فوالله لا أزكي أحدا بعد أبدا. تنبود لم تكن لهم فارس وجد. طيب وعلى كل dubbiin gabaabsina mu'mina jedhanii nama tokko muranii achiin kennan rabbumaan beeku muslimani jettaan jettu. والتوكل ومنه الدعاء ربك لا تنس ما لله إسلام الراج ربك لا تنس عبادة إسلام الراج والخوف ربي صدا تونس عبادة الراي ورجاء ربي كجيلون عبادة الراج ربي كجيلون مخلوق بلا كجيلون إنساني والتوكل ربي رترك تونس عبادة الراي وهنداو حال هند ربي ركعت جيجو ati wala takkallee akka hin qabnetu bilaalu jechuudha. Oma dandeessu keessattuu akka nama hin dandeenyetu bilaalte jechuudha. Awwamaa godhuu hin danda'u. Lilmee lafaa fuudhuu hin dandeessu yoo rabbi quwwaa si keessaa fuudhu. Lilmi matana jechuudha. Rifeensa xiqqaa akkana gajettee lafaa fuudhuu hin dandeessu. Idaa namni kun maaltu jira? Kanaafuu laa walaa quwwata illaa billah. Rabbi tarka kennatu. ورب نعمتك سكنني سلي وما بنعمة ربك فحدث نعمة سنوديس ربي كيرت قالت قالت ربك أمو يرو ديستو عدوي ترو ديسي مالي فيكيد لك كيدا مالا سباسا زمان أنا لك اتهاز والله لما نعمة وفي الله والباسي الدنيا طلب وصولك نعمة كينا مجالك تيوم تمالي عدوي ولا كيس ما يفيد ولا كيدا أقول يا يوسف ها ما جن نبي الله يعقوب لا تقصص رؤياك على إخوتك الجبال. فيكيد لك كيدا. أدوين دجي ربي قول كناف نعماتي والباستي وفجاستي أدوين سجالة لقيسي مالا ستي باسا أكت نعمة سجالة بدون جدو كانت بيني. طيب وهكذا نعمة ربي سيكون سن الله يروجسكو أكرم قولت رديسي نما ربي غلطة غلطة ربي إسحاق خبجو تقول سكي سامولة ملك أكرم قبونو أكرم أمتون برا كنعمة سن أرغتي dadhabbiidhaaf achitti gahuu dhabanii akkasitti ilaalin jechuudha. Maaliif jennaan si rabbiin si laaffise dhimma san argatteemi dhimma bareedina haa taatu, ka qabeenya haa taatu, ka beekumsaa haa taatu, ka maalii haa taatu, ka ogummaa haa taatu, ni'maa mul'ifattu keessatti kalqii biraatti qeessuu keessan kaasi. Maaliif jennaan isaanis mokkuramu atis mokkorama gama kana namni ni'maa tokko argate mokkorama, kan dhabeellee mokkorama. Miizanni imaanaa jara lachuu birattu akkam jechuu rabbii ilaaluu jira bara kaanis ni'maa irraa fuudhee miizana imaana isa laaluu jira, kaanis ni'maa itti kennee miizana imaana isa laaluu jira. Kanaafuu fatanaa ba'uu qaba jechuudha namni tokko. Obbo Rabbiin humna jabduu sii kennee dhagaa guddaa tokko baachuu dandeessa, warroota baachuu hin dandeenye jechuun fatin jalalaan ليس لربك حيوان. ودليل الرقبة آية. طيب والرغبة كجيلا ربك كجيل جيل سنة رأي كجيلا نس كجيلا وان جالا تبتك كجيلون ربي راتكم عبادة ربك كجيلون. والرهبة sodaatu jechuudha. Sodaa gartee waan badduraa itti dheeysan. Naam, rahabaan tun sodaa akkamitti jennaan sodaa nama baqachiisu jechuudha. Sodaa nama baqachiisu taate min al-makhuufi waan sodaatamaa sanirraa sodaa nama baqachiisu. والخشوع gad uf qabuunis rabbi keessa gartee boonu qabdee jechuudha. Ati waan feete qabaatu qabeenyarra, waan feete beeki beekumsarra, waan feete wama feete qananirraa qabaatu boonu dhabu gad uf qabu jechuudha. طيب الرجاء والرغبة والرجاء معناتكما والرغبة والرهبة سودان والخشوع لدفق بوليس سلمان راجي والخشية أما اللي افتكيس من جيجو يوكاو سودان isii waliin rabbi guddisuun jirtu jechuudha. والخشية والخوف المبني على العلم بعظمة من يخشاه. صدا isii wajjin rabbi guddisuun jirtu. Ka rabbi guddisuun keessatti jiru jechuudha. Sodaa saniin khashiyaa jedhan jechuudha. Kanaafuu إنما يخشى الله من عباده العلماء. كبرنا الله ترى نمر في صلاة علماء. كناف خشيان علماء رب تنتجد. مال الجنة ربي صلاة دوا يغو كل صلاة الإنسان بكم سولي جد. ثواب إسا بك عذاب إسا جباسا بك صلاة. كناف إنما يخاف والذين إنما يخشى الله من عباده العلماء. رجاء جتان الطمع طمع الإنسان في أمر قريب المنال قد يكون في بعيد المنال. رجاء جتان كجينا كم ومنه الدعاء والخوف جاء خوف جتان يحصل بتوقع ما فيه هلاك أو ضرر صدان خوف كني وان إذا كيست بلان جرتوه وكأذان جرتوه سنة دبتا وان إذا كيست بلان ركوه جرتوه. طيب والخوف صدان إذا كيست بلان نتي بوتي جاني صداتا صداسني خوفي جاني. رجاء جتان kajeellaa ilma namaati amrii dhiyaataa ta'e keessatti waan wahii kasiif as deemutti jiru arjuu jettanii kas dhiyaate gartee yeroo garii waan achi fagaatee irrattis ni dubbata. طيب والتوكل والرغبة رغبة نسي kajeellaa afaan keenyatti kajeellaan ma jenna maal keessatti kajeellaan kun محبة الوصول إلى شيء محبوب وهو تجالته أجلته كجيل ومجالته والرهبة صدان اللي عباد الراج صدان كن أمو رهبة نسيبني sodaa jabduu waan sodaatan san itti baqatan hattaa jechuudha. Sodaa akkasii jawwe yeroo argitanii sodaattaa miti. Sodaan suni kadhatee soo jintee isoo kabiraa si ariitu baqatta akka jabaatti sodaa akkasiiti jechuudha. طيب والخشوع قد قبو والخشية مشاهد جنة قول الجرأة من ربي تكيس الخشية ربي قدس وجهي ربي صداته لأن خشية والإنابة كما ربي ديبو والاستعانة gargaarsa rabbii barbaadu illee sanumarraayi inaabaan gama rabbii deebi'u maal irraa cubburraa jechuudha xaa'a rabbii dalaguudha وأنيبوا إلى ربكم وأسلموا له والاستعانة gargaarsa rabbii barbaadu sanumarraayi islaamni irraa jechuudha والاستعاذة tika rabbiin barbaaduun والاستغاثة ilmachuu rabbiin barbaaduun sanumarraayi والضبع والرونس يو أكلت ربي بجيشة كاغامو باكالكالين والنظر سلاتي قدونس رب المهاجرية إسلامنا رأي قدونس ربي بجيشة سلاتي قدونس وغير ذلك هو سمى جملين من أنواع العبادة وصول عبادات الله التي سيسمى الله بها كان لا نستجد كلها لله تعالى تبتسيت الله في.